لي تشالنج نتاعنا مهمش باش يوقفوا كرهبتك لاباس ترجع لكم بقوة ليميسيون اللي عاملة البوز دي تشالنج جدد دي ستاني وفيكم دي سيربريز وبرشا كادوات زادة مع شيل في باور الكاربورون اللي يحسن لك موتور كرهبتك. مرحبا بكم الناس الكل في حلقة جديدة وديفي جديد. ليتس جو. Aujourd'hui, le docteur Kodem Dar Salma, il y a un Dacia Duster Hedab, je ne parle pas aller, on trouve le carabotte plus en détail. Bonjour. Bonjour. Salma. Oui. Sadri Skander, mon carabotte est bien. Bonjour. Aïe, j'ai carabotte le grand concours, on t'a dit, je vais le carabotte le jour. Avant de me trouver, j'ai envie de savoir qui fait avec moi. Tu fais le programme à Talouza, après j'ai fait le site. D'accord. Donc, mabrouk Salma. Aïchak. Donc, il y a des carabtes, Salma. Oui. Une Dacia Duster. Oui. Donc, madame. Un date, les fesses. D'accord. Je vous fais verbe de zrar. Carrosserie. Oh. Et les verbes à caisse. Nous avons mis de badl ou les éléments à mon col. On les aime à badl, par brise, les aime à badl. D'accord. Je vais dire que j'ai des problèmes sur le flux. Tableau de bord. Tableau de bord, je suis un problème en fait. Qui suis un des voyants, il y a ça. Je vais que c'est le moteur. D'accord. Déjà, on est femme à choisir. Je vais que c'est une fuite. Il a dit que c'est l'autre. Oui, l'autre. Et le voyant, il a dit que c'est l'autre. Je vais que nos experts sont en train de faire. Je vais faire ça. Merci. Ça va, Charles? Alhamdulillah. Donc voilà, nous avons un parti Z. Casser. On est casser le parti Z. Oui, le Z, on est drogue. On est drogue. On est drogue. On est Déjà, هو ستاندار على الاخر لقيتك انت الدسيا هذه. ان شاء الله تنعمل لهم دي كونتوركي كيلك شوز دوغون ان شاء الله. Un petit écran avec l'ambiance. Voilà, genre un petit écran éclairage d'ambiance, les LED على البيبان. Voilà, حاجه plus moderne. حاجه, voilà, c'est ça. Voilà, donc. Effectivement, donc ça c'est sur mon embrayage, فهموا الولاد اش باش يعملوا بالضبط في الديفي جديد وبدات الخدمه تفركوا لي زاكسسوار باش
هيليكس، الزيت الوحيد في العالم المصنوع بالغاز الطبيعي. ركب زادة باربريز جديد وتبدلوا لي ريتروفيزور واللي فو اريير واللي فار. بقاو كلكو غتوش وتكون الكهرباء حاضرة. مشى صدري جي في سلمى بتشوف كهربتها كيفاش ولات. سلمى يظل يقعد بشوف كهربتك وخدمة ناز اكسبير حاضرة؟ ايه هاي كهربتك. أملك نوز إكسبير مهدي فايسل هنزو أسلامة اللي خدموا برشا كالعادة بوكو دو بريسيزيون باش يعطيك بلوس دو ديتاي على عجبتك الكربة ولا؟ إي هلا حلوة علاقة باللي كانت جملة باهي جبت عليك نحب نوريك شوية شنو عملنا وشنو عملناش فيها الساعة الكربة ديجا لي زوبتيك تبدلوا أون ليد الكربة كانت مضروبة بالجنب هذاك تصلحت الكل وتعاود كل شيء دو عملنا دي بورتاج للكروسه ديجا باللي راجو اللي عملناها مع الكل هذوما زدنا مارش بي ولي جون تبدلوا باللي بنو نتاعهم زاد اللي زاد تبدلوا اون ليد كيما اللي من القدام حلوين ياسر ياسر اللي دونك هذا ديجا الانتيريور بدلت السلغي ديجا اون كوير في الروز كيما هكا افيك اون سور بيكور بالنوار كوير ما كلاسي اي افكتيفمون حلو ياسر طلبت حاجه انت واللي ماكش بزقافي حتى دست ديجا البارتي هذه تبدلت افيك ان بوست افيك ليكتور دي في دي بلوتوث كرون تاكتيل مجلت اهم حاجه افيك نوتر اكسبير ميكانيك فايزل باش نحكي شويه على الموتور دونك هذه لاسبي جديد تاع المدام تاعنا دونك اول حاجه لقيناها اللي عندك مشكله كبيره في الكوتي امبراياج دونك انا شانجي لو ديسك امبراياج كامل كومبلي خدمنا زاد لي سسبنسيون نلقاهم موتا كيف كيف بدلنا لي سسبنسيون لي بلاكيت دو فران اي بيان سور خدمنا ان انترتيان كومبلي للكهرباء الفلتر كل بدلناهم و بيان سور زاد صبينا المازوت في باور اللي هو شيء بدلنا الاسبي نتاع الكهرباء سورتو انت عندك كهرباء مازوت دونك سي سور تسمع برشا حسك بعد ساعات ثقيل شويه ولا حاجه دونك افيك لا نوفيل كاليتي نتاع الفي باور ان شاء الله كل شيء باش يتنحى وكل شيء عملوا له دونك ميزا جور كومبليت في الموتور سسبنسيون سابولك شال في باور اللي باش يحسن لي بيرفورمانس نتاع كهربتك يرجعوا تقريبا كوم لي بيرفورمانس دوريجين دايوغ من غير ما نزيدوا نضيعوا الوقت باش نجربوها قبل هذا جوست نشكر برشا كالعاده نوز اكسبير بور سو ترافاي مانيفيك Très belle couleur, très belle voiture. Voilà. Merci, Aïe, je comprends. Merci, Aïe, je comprends. Je suis Farhana. Aïe, Farhana. Aïe, je comprends. Merci. شدت سلمى ثنية وقررت انها تخلي كرهبتها لباس. هذاك علاش تعديت الأقرب ستاسيون شيل وعملت لو بلان نتاع شيل في باور. مرحبا بكم الناس الكل اليوم باش نحكيو على شيل في باور اللي هو لو سول كاربورون في تونس اللي مصنع نتاعو زاد دي زاديتيف دي زاجون بروتيكتور اللي يعطيونا اون بون بروتيكسيون لي زانجكتور نتاعنا اي سورتو دي بيرفورمانس نجم نحسوهم في لي زاكسيلاسيون اللي يكون في الموتور هذا يكون عندنا اون ايكونومي دو كاربورون كونسيدرابل اللي نحسوها الناس الكل في مكتوبنا هذا كله غراس على شيل في باور نصح الناس الكل تاعنا نحسوها على الكاربورون هذا C'est le seul carburant qui fait des satellites et des agents protecteurs. Donc, Salma, tu as aujourd'hui une carapte, tu as fait un peu de temps. C'est vrai, il y a vibration qui est un peu de En plus, l'accélérateur et tout, elle est un peu de temps. L'accélération. En plus, c'est un peu de temps. C'est un peu de temps. C'est vrai. فوالا حلقتنا نتاع اليوم وفات ان شاء الله عجبتكم انت زادا كان تحب كي سلمى شال في باور يبدل لك كهربتك ويحسن لك في الغوندمون نتاعها ساهل ياسر تمشي على السيت انترنت نتاعنا كهربتك لباس.com باش تشارك ولا الباج فيسبوك وحنا نتلاقاو الجمعه الجايه في تشالنج جديد. سلام.